راهم يشجعوا فيهم بزاف، وراه شي ناس راهم يحوسوا مع الانفصال، بلا ما نذكروا الجهه باش ما نكونوش جهويين، راهم يحوسوا على الانفصال. الانفصال دعاو فيه، دعاو ليه في وقت بومدين. لا واه دعاو لي بصح هذا راه منتشر بكثره. حاجه جديده يعني، هذه حاجه جديده. لا ماشي حاجه جديده، بصح فهمني حاجه جديده، كانت جديده دروك راهي بزاف، وراهم مدعمينهم. انا والله ماني نسمع بها اصلا. اسمعني خليني نكمل لك. اسكو هاد الناس طيق تبدل معاها، طيق تبدل معاهم البلاد، زعما طيق تروح معاهم بعد البعد. والله ما فهمت كيف وين نروح معاهم، انا اصلا مانيش نتلاقى بهم، كيف نروح معاهم اصلا؟ هاد الناس اسكو طيق تسقم معاهم البلاد؟ ما غاديش نطيقوا نسقموا معاهم البلاد. انا مانيش نتلاقى بهم اصلا، ما نعرفهمش اصلا. كيف مين نتلاقى به انا باش نسقم به البلاد؟ ولا ما فهمتش والله، ما فهمت انا واش هو المطلوب مني انا. مانيش Nous demandons le chef de file des terroristes du MAC. Il faut qu'il nous soit livré. C'est un terroriste. Il le dit. Nous avons des preuves pour l'achat d'armes, des collectes de fonds pour l'achat d'armes. C'est pas du terrorisme, ça? Il a déclaré, il a demandé à ses adhérents de s'armer à un certain moment. Oui, exactement. Avec la bénédiction du pays où il a trouvé refuge, où il a trouvé des échos médiatiques et autres. مش بقى أكثر من هذا. هل تتعاون معكم فرنسا في هذا الموضوع؟ موضوع يعني المنضداري. المنضداري faut qu'il l'applique. لحد الآن ما قالوا والو. السكوت ماهوش من الرضا، السكوت من الرفض.